تفتاوي تكشو ميديا بزي أفرلاي كله هم عدو يعسينو يسوع اللو نعود السماء علو تفتاوي تكشو ميديا ناي كله مهم تفتاوي نفتت ونفحات تفتاوي نعبي ناي سليت تفتاوي عيني رشتي عبي تفتاوي ناي فقري معدي تفتاوي بعلو دغرز جهر بحثيرو توم او تدرنا ملكي عزار زلهو نساتهم يوم شعبي اخل ولا حد ترجم يبلام زيكو نعوم اتيوم حجي تاريخهم هسيسهم شعبي ابلوها نو شعبي اساتهم شعبي لك هزار كم تاريخ نساتهم سرحو تاريخ زلو شعبي خالي يبلا anyway ازتري ولا لهم بايزوي بوساب زي مثلا صحفي منتاي تقصري شفينيو قال ما زلهو زتري ولا هم وتحدراتنا شعبيه ابشرارو زولي تري لهم مسكول تغيرنا ونيرو شرارو يوم تحفهم لزي وتعدل اوكي كتما زالانبسا كاتو اب منقسقاس الله زي جن اب شرارو جن اتيم الله مالتي جي ناي شعبيه سراويتهم كم تري لهم سئلتات لما عنت السؤال بانديرا ولا خيترفهم زرغيهم زاتيو زلهم تري لهم تم كاينات قال مالتي زي دفعات زفحار زلو قال ماله حجي نخونات انت عينت مدلوات قبر له ريوا زي لما عنتي بوساب زمصاني داش مسئلتاتنا باخم زبلو زلهو سلازي بزح سئلتات مصين بايزوي حليفون حريه تحت رخيبه صحو تاش مو قبركم الله مديس اتات الله انا سي ولاتي انتي زبحال مس بانديرن مس غلانين خمس تريو دلهم مالتي يا باوتوبسات تصعينهم قال تحدراتنا بتግራይ اتيوم الله زبلي ناي غطام ነገር ديلو ميدا صبصيبو وعنتو ريايا نيره نايكو حجي مصين نعونكم تمساسالي ካልኦት ዝሰድሉ ከማና ምንጭታት ስለኸልዎ ዝኽእሉ ግን ገለገለ ስእልታት ተመሳሳሊ ረኺበ ኣለሁ እዚ ንዓይ ብወሳብ ሰብ ዝለያርየ ኣለሁ ዝርብ ዝበለግ ሻዕብያ ብወገን ሽራሮኹን ብኻልእ ኣብ ትግራይ ኣትይኹም ዘሎ ብወግዒ ማለት እዩ ትግራይ ራይዎ ሻዕብያ ምእታው ቀፂሉ ሎ ንትግራይ ጉድዓይን ራይዎ በሉ ኣራዊት ሰራዊት ሻዕብያ ኣብ ከተማ ሽራሮ በቃ ሙሉ በሙሉ ባንዲሩ ሒዙ ሽሶ ሰራዊት ሒዙ ክንቃሳቀስ ተራኢሉ ሎ ማዓንቲ ኣብ ከተማ ሽራሮ ዝኹሉ ግፍዕን ጨፍጫፍን ፈጺሙ ትግራይ ይዕንድረላ ሎ ብፍቃድ ናይ ህወሓት ኣደ ትግራይ ዳግማይ ክትሓዝን ብጣዕሚ ይሕዝን እዩ ቪድዮውን ኣለና እቲ ህወሓት بفقاد ناي هوحات اما اخل تግራይ ሰራዊቱን ዕጥቅታቱን ጠርኒፉ بوقعات زله شعبيا لومي اب كتما شرارو اتيلو مالك ابزن هلكم لو مخميلو خمسه اتو شعبيا رايوه ابيلو مسيلكم شعبيا نورام شعبيا وراري تريو لهم دو شعبيا رايوه بانديرو غيرو بقى اب كتما شرارو بخمزي اب تا ختما اتيلو شعبيا بانديرو غيرو سراويتو بقى منم خلاص اب كتما شرارو كل ነገር حزو شعبيا اتيوالو تاي خون حجرايو بوقع اتي صني حندي شعبيا بوقع اب تግራይ صني حنديو ግን ከምዚ ገይሩ ሕጂ ወሲኹሉ ንህለኩም ድሕርቲ ንኢሳያስ ወዲ ሓፍቱ ምሩኽ አብርሃም ተኸስተ ዝበሃል ትግራይ መማረጽ ክትገብር ያ ዝበሎ ሎሚ ሻዕብያ
حساوي شعبيا كمزيان أوتوبس يبل تنا أوتوبس كو هو حد زقربت لي ودحر كمزيان أوتوبس أبعد هالو مليان أنت مالي كم أخل تجراي برقوق قبلو زو سدن مالت دحر كمزيان أوتوبس يبلو نوه أما أخل شعبيا مسمن دي زلو نمن دي حز زلو نهو حد كوي حز زلو دحر أبعد هالو كمزيان أوتوبس مليان تمالي كاب تجراي حيت أبيلي يوسيدون كاب تجراي حيت زو سدنين زين هيكوننسي كل يزلو شعبيا ناي تجراي بملو ناي تجراي مانكو فاركيتو قلملو بانديرا ناي شعبيا يترين دي خزلا زي ترير لخا ابتن مكاينو نالو ابزن هلكا بانديرا ناي شعبيا ابزا قدميت ابزا قيح سينتراك ابزون يري رايو ابزون سي سنحمو ابزون يريتي باي ذا واي تيجي ابزون يري نالكم سنحو ابكر من نايت اوتوبس يا نعم زمصان هم فيديوهات لታት አሎ حصر بزباله ግን ከም ዝኽፀንሐ ሻዕብያ ኣብ ትግራይ ኣትዮም ዘሎ ከም ዝፍለጥ ዝተማሪኹ ዝነበረ አብርሃም ዲዩ ሽሙ መን እዩ ሽሙ ምስ ፌደራል መንግስቲ ዘራኽብ ዝበሃል የብልናን ጽምዶ ይሕሸና ክብል ዶክተር አብርሃም ተኸስተ ዝተዛረበ ዘረባ ኣሎ ንምዝኽኻር ዝኣክል ማለት እዩ ማእሲት ማልና ቀትማል ለስማዓኩም ነርና በቃ ጽምዶ ይሕሸና ኢሉ ብወግዒ ተዛሪቡ ኣሎ ሪኹም ብተራራዲኻ يفتح دهون يقلل دهون بزبل يوز كله تأكست توصيل زل دقيم جن بقى لعب زي قصة له درجة توزيع حسل زله تقرأي فليز ولا مفتح تنادي له درجة بس حل كم زفلت مسقرات تزفتات مسقرات حدثات صبوا محزنتي زفتر زله تمتأمان عبي زخي زله نحرر حدا قاون አንጻላሊ ወም ለዞም ህዝብታት እዮም ስለዚ ትግራይ ምስ ማእከል ዓዲ ዘራኸባ ዝነበረ ኢኮኖሚያዊ ጉዳያት ሙሉእ ዓፂዎ ስለ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ትግራይ ከምዚ ኢላ ክትቀፅል ኣይትኽእል ኣማራፂ መፍትሒ ተወስደሉ ደረጃ በፂሓላ ዝብል እምነት እዩ ዘለና በቃ ሕፅር ብዝበለ ብዛዕባ ኩናት ማለት እዩ ናብ ኩናት ክንኣትዩ እሱ ከም ኣማራፂ ተራእዩ ዘሎ ማለት እዩ ሓደ እንታይ ዘምጾ እዩ እንተሓደ ኢልና ንርዱ ነገር ጽምዶ ዘምጾ ሁሉ በኺሩሎ ጽምዶ ዘምጾ ሰበብ የዛር ዘሎ ጽምዶ ዘምጾ ሰበብ ሁሉ በኺሩሎ ኣብ ትግራይ ባጀታት ዲዩ ነዳዲ ዲዩ ገለዲ ገለገለ ማለት ስለዚህ ትምርጫ ድሕሪኡ እንታይ እዩ ከም ምርጫ ምሻዕብያ ኮንካ ናብ ኩናት ምእታወዮም ኢሎም ዘለው ትግራይ ካልእ ዝተፈለየ ኣማራፂ መገዲ ክትሃድን ኣብ ትግደደሉ ምዕራፍ በፂሓላ ቅብል ላዕለዋይ መሪሕነት ውድብ ሕወሓት ዶክተር አብርሃም ተኸስተ ገሊጹ አብርሃም ተኸስተ ኣብቲ ምስ ወይን ዝነበረ ጻንሒት መሪሕነቱ ሕቶታት ትግራይ ብሰላማዊ መገዲ ምላሽ ክረኽቡ ብትዕግስትን ተጸማምነትን ከም ዝጸንሐ ምስ ገለጸ حزقن كم زيل كام قصال زك عليكم كبل قليتهم زي أب منجو مريحنة تجراين منجست فيدرال نزلون الزنابرن عينة زمدنا ناب أعريو زحرف فبركي مسجارو زملاخت عندبت اتباع السلطان والسنت حستوخ نكافلكم أب ما أخل عد تجرايتو كللو دمزع تسمع له نجر منم يلا نبزو عنده ببوليتيكا عينة ترينايو تجراي كاب إثيوبيا وسيمايا توصل متأثر زنا مرفت إيكونومياوي مداي إيكونومياوي مداي ون حجي ملو عاسي ملو زول كايو ناي نقدي ناي ترانسبورت من قصاص ملو تعاسي له حجي إزي ساعات إسلازلو تي خالق مرجع نتاعي منهم زلو بقى نبت خالق مرجع هنكيدنا زي نرد نجر خالق مرجع نتاعي باي ذا واي دكتور أبراهام كم زفلت زتري ولا لهم كلمة حجي زي ኣብቲ ግዜ ኩና ዝነበረ ተማሪኹ ዝነበረ ኣንቴና ብሄሊኮፕተር ገይሮም ኣዲስ ኣበባ ወስዶም ዝነበሩም እዚ ዝኾን ዘሎ ክዛረብ ፀንሐ ኣብኡ ግን ዝተዛረባ ዘረባ ነይራ ብብዙሕ ሰብ ደስ ዘይበለት ነይራ መስለኒ ስለዚ ንዓ እንታሽሙ ገይሮም ኣለዉ ኣብ ኣለዋ ኢትዮጵያዊ ዩቱበር ከማን ተዛረበላ ኣሎ እንታይ እዩ ካብ ናይ ትማሊ ካብቲ ናይ ወይን ባይ ዘ ወይ ካብቲ ቃለ መጠይቅ ኣብታ ናይ ወይን ያቢሎማ ኣብታ 40 ሰከንድ ገለመለ ቆሪጾማ ኣለዉ ማለት እዩ ቸገርና ከም ሓድሽ
إذا خال أي زمارخ يلن زبلا كاب ناي وين قريش أم يركبوا أبو بزح تقراوي دقافة سلزي رخبت مالتيو كم قدم سي من مراخ يلن بان تشنف نبع أديس أبا مخار يلن يلون يرو دكتور أبراهام أبزي يالله زي تقرا إثيوبيا يوتيوبر زم كيسو دكتور تكست بالا متاوقو بصنفኝነቱ ነው በሌላ ደግሞ በእብሪት ተወጥረው ባደረሱት ጥቃት መንግስታችን ህግ ማስከበር እርምጃ ሲወስድ እጅ ሰጥተው ከተማረኩ ፈሪ መሪዎች መካከል አንዱ ነው ሰሞኑን ወይን ከመባል ሚዲያ ጋር በትግረኛ ቃለ መጠይቅ አድርጎ ነበር ዶክተር ተከስተ ታስቦ በምህረት ከተፈታ በኋላ መቀሌ ደግሞ ሄዶ ድጋሚ መሽጎ እንደገና መውጋት ተጀመረ ነው ሰሞኑን ከወይን ሚዲያ ጋር ያደረገው ቃለ መጠይቅ ተመሳሳይ ነው የብሪት የተሞላበት ነው በትግረኛ ስለነበረ ወዲያው ለመስማት አልቻልንምኛ ነገር ግን ቃለ መጠይቁ በዩቲዩብ ከተለቀቀ በኋላ በትግራይ ልህቃን ዘንድ ከፍተኛ መነጋገሪያ ነው የሆነው ይሄ የህግ ወጡ ቡድን የራሱን ይዋት ብሎ የሚጠራው ስራ አስፈጻሚ ኮሚቴ አባል ነው ዶክተር አብርሃም ተከስተ በቅርቡ ከወይን ጋር ባደረጉት ቃለ ምልልስ የተናገሩት አወዛጋቢ ሐሳብ ከዩቲዩብ ቻናል እንድጠፋ ተደርጓል ብዙዎች ሪከርድ አድርገውታል ኦሬዲ ዶክተር አብርሃም በቃለ ምልልሳቸው ላይ እንዲህ ብለዋል የተቆረጠው የ30 ሰከንድ ንግግር ነው ከዚህ ቀደም እንደታየው ተማርኮ በእጃቸው የሚወድቅ ሰው የለም ቃል በቃል ትርጉማቸው ነው የተቆረጠው ማንንም በአንቶኖቭ አውሮፕላን ተጭኖ ወደ አዲስ አበባ አይወሰድም በማለት ተናግረው ነበር ይሄ ከፍተኛ መነጋገሪያ የሆነው አንደኛ እሳቸው ናቸው ከዚህ በፊት በአንቶኖቭ የተጫኑት ታስረው ተማርኮ የተመለሱ ከዚህ በኋላ አልማረክም ነው አጼ ቴዎድሮስን ሆናለሁ ነው መማረክን ምን አመጣው አሸንፋለሁ ነው ይሄን ድፍረት ምን አመጣው በሚል ከፍተኛ መነጋገሪያ ሆኗል ከዛ በኋላ ንግግራቸው ወደ አደባባይ መውጣቱ ተከትሎ በማህበራዊ ሚዲያ ተጠቃሚዎች ዘንድ ከፍተኛ ትችትና ቁጣ አስነስተዋል እንዲሁም ነቀፌታም እየበረታ መጥቷል ይሄን ተከትሎ ወይን ሚዲያ ቪዲዮን ኦንላይን ላይ እንዳለ ይህንኑ 40 ሰከንድ የሚፈጅ አወዛጋቢ ንግግር በመቁረጥ ከሙሉ ቃለ ምልልሱ ላይ ቆርጦ አውጥቷል መጀመሪያ ሲተላለፍ ህዝቡ ይስማ ተብሎ ይተላል ከሰሙት በኋላ እንደሱ ያሰቡት የተለየ ድጋፍ ያስገኝልናል እንበር ተጋደላ ይላሉ ብለው አስበው እንደሆነ አላውቅም እንግዲህ እሱስ እጅ ሰጥቶ ተማርኮ ታስሮ ነፃ ሆኖ ወጣ እጅ ሰጥም ያሉት የት ነው ያሉት አንማረክም ያሉት የት ነው ያሉት ይሄም ሌላ ቁጣ ይቀሰቀሰበት አሁን በቃቲ ከሁላኩም ጸናሁ ከምስተደም ሰሰት እንሳተውን ታሽሙ ገረማ ማለት ይሪኻ አዌር ኮይኑ كابتن وين قال متاسي ن 4 سكند سي قريصوم አለው ሃየ እታ ካልአይቲ ዝማረኽ ሰብ ካልአይ ግዜሲ ዝማረኽ ሰብ የለን ዝበላ ከም ናይ ወይን ቆሪጾም እዮም ብዙሕ ትግራዋይ ከዓ ድጋፍ ስለዚ ረኸበት ከንቀደም ምራኽ የለን በአንቴ ነው ናርሳ ማሐድካ የለን ዝበሉ ናይ ዶክተር አብርሃም እዩ ባይዘወይ ያ ውሻልሲ ክናት ቀሊላ አይኮነን ሐቅን ምዝራብ ማለተሲ ክንደይ ትግራዋ እዩ ኢሉ እግሩስ ኢኑ ክንደይ ትግራዋ እዩ هيوتي سينو ابز حلفه هنا تريها يكو رايومو ابزي كومبير تغير كايزي ازي تقول من سيناي تግራይ بعربياتات زخيد اكالسن كل ما اسيات ناي بعل اوروما خاريو اب 8 عامت ملو تاعين تراكتراتن ገለመለን ራዮቲ አፋራላይ ማለት ብሰንኪ ወድቀት ናይ መሪሕነት ውሓት من سي تግራይ ምሽክናይ ኣብ ዓረቢያና ገለን ክኸይድ ህይወቱ ክስእን ተሓታት ባይዘ ወይ ኩሉ ግዜ ኣብ መሪሕነት ዘሎ ሊደርሺፕ እንዲው ኩሉ ግዜ ክንፈቶ ዝግባአና መሪሕነት ሊደርሺፕ ዝመጽእ መራሒ كل جزء تحتاتا يزخون بتنسو زغبرو حتى تولي اب جزء هوحات دمايو جونسايد تفصيمو وان تግራይ سيكان اسياس نا ابي طراي تونجلو مايكونن مريحነት هوحات ون حتى تولي زغبا ليلاي تي في سي باي ذا واي زي دكتور ابراهام كابتوم ماليا دبلوم بكونتالات زخونو ورقتاتن ካልን ሓቢኡ ከም ዝነበረ ድሓር ምስተት ሓዘግን ገሊኣቶም ኣብዝ ሓቢኡ ከም ዝነገረ ከም ተወስደ ገሊኡ ግን ስጋ ሕጂ حابت ناي تግራይ ክንደይ ቢሊዮናት ገንዘብ ማለት እዩ ከም ዝጠፈኦም ዝዛረቡ ሌላይ ቲቪ እንታይ ዝብላብዚ ኣብ ግዜ መኸተ ትሕቲ መሬት ተቀቢሩ ዝነበረ ልዕሊ 13 ኩንታል ወርቂ ባይዘ ወይ ትግራይ ንክንደይ ዓመት ከናብሮ ዝኽእል ማለት እኮ 13 ኩንታል ወርቂ እዚ ብግራም ወርቂ ትሽየጥ ነው 13 ኩንታል ወርቂ መን ወሽድዎ ዝብል ኣብቲ ትግራይ 360 ዲግሪ ተኸቢባ ዝነበረትሉ ግዜ ንብረት ሒዙ بنفرتي ناب سودان زخده قندي مشارختي وزيرو فتله ورق غرزابير زخونه ود تسفاي عدوا من يوب اما حدار زوبا ما اخر تግራይ ዝነበረ አባል ማእከላይ ኮሚቴ ህወሓት ነበር አቶ ሰሎሞን ማዓሾ አነውን ዝራአሁን ዝፈጦን ሐቂ ክዛረብ ይብላልሞ እስከ ነስማዓዮ አብዚያ ብዙሕ ጎዲ ዘሎ ብዙሕ ሚስጥር ዘሎ ህዝቢ ትግራይ ምሽክና ይክጠም ዘይግቦ ህዝቢ ተሓልፈሉ ዝግቦ ህዝቢ እዚ ደይ ባህል ጸጋታት معدنات ናይ ወርቂ ዝነበረ ህዝቢ ከባቢ ወርቂ ዝቆወሩን ዝመርሑን ተባሂሎም ዝጠፉ አሕረስተቱን አለው
مزيان أساسيرهم نسو خصاري تزي تصاري تاريخ وعلو خوصي سلازي زمر حزنه برفتا خبابس مغبئي مالت دحار تنورقون كندز رخيبنا كندزي كيلو كندزي غزع اندابله ياو ينغرنا عنا ريبورتون يقبر نيريو كن حزي تنورقي ناوي كبزا اتواغن استقمطه غمغام يله ازي كو يتحدى فالالاينا يغمغم بين لحفتي تسريقي وحدات سوات يوم فلطوا ያው መንጆሪኖ ሎጂስቲክ ነራያ ቀጽሉ ደብረጽዮን ተዘይ ኮይኑ እንጌታቸው ነው ይፈልጥን ፈጻሚቱ ነው ይፈልጥ ስለዚህ ክሳብ ሕዝውን ብስሩዕ አይተገምገመን ምክንያቱ እንድሕር ተተገምጊሙ ክሕተት እዮም ክንዲ ዝኹንታል ወርቁ ፂና ኢና አበየሎ ክንዲ ዝቅርሺ ናይ ዲያስፖራ ተአኪቢዩ አበየሎ ክንዲዚ ዘአክል አማሓዲርና ኢና አበየለ ይትሕቶ بكازي كنجمجم أي نخل أنت وهايلت ما خد خي جمجمنا تعصب هنا تتجمجما حطتي أو تتجمجما أبي كم زو علامك في اللتعين تتجمجما نهزون قلص قوني مالتي سلازي توفير مخانس سلاز فلتوه نقول ليون ياو بعلم ما حضر وسلاز نورو أبي كم زل سلاز فلتوه نتي إنفورميشن عسيم نتجمجام كيدز جور لحد مسرتاوي موجسي يومون زي ليه زجمجم دحار توسن ورك دحار ترخبان يري بمصراي مسو خمزول كان سوداني وزغيد يا اب سودان انو تسفع عدواز بهاليوم وسيده مو نغادا يا صاحب حزون تግራይ መጸን ካፍቶም ብዙሓት afto ወርቂ ኣብ ሱዳን ከይድ አቢዝ ገበረ ሰብ ድማ ሓደ ዚ ማለት ነዚ ኸኣ መንጆሪና ይወሲዳቶ ኣብ ገምጋሙን العلل يعني قالب قالي ዝብለካ ዘለኹ ዘልዕሎ ዘለኹ ንምንታይ ኣሰዲዳቶ ንምንታይ ተመሪጹ እንታይ ርክብ ስለ ዘለዎም እዩ ፍሉይ ምትእሳር ናይ ውሽጢ ደይ ህልዎም ዝብል ኒ ገዲፈ በተን ሽዑ ዝኸዳናይ ዝመላለሳ ዝነበራ ኣየር ሒዞም ኮይዶም ያው ተወርቁ እንድሌቶም ገይሮሞ نوعلم قاب دلي وعدي نور له مالتي لازم تي حاجه تاساسير كاز جبر ناي سرقي تاساسير كاز جبر لبنت ازي جمجميتنا هنا مبغس مالتي ما نمسك እንደዚህ ወርቅ ነረን ኣብዚያ ውዕልና የን ዝብለካ ገምጋም የለን ምክንያቱ ኣብ ሶስት ሰባት የንንዋተን መረዳእታ ተንተወሰነ መረዳእታ ካስ ለስርቅወን ማለት ነው ዓለም ራውሓ ስለዚህ ዓለውን መርሕና ንኹይናት ተዝውዕል ንኹይናትን ነቲ ኹይናት ዘድልዩ ማተርያል ተገዚኡ ለተዝኸውንማ ሃፍተን ዓዲ ንዓድኻ ክትከላኸል ዝገበርካዮ ናብ ገምጋምን ናብ ከም ዝበለ ሓሳባቱን ኣይተኣቱ ግን ተጠቂምኩም ሊኢኹ ሰሪኩም ኢኹም ቡይኹም ሃፍቲ ተዕብዩ ዘለኹም እቲ ወዲ ትሑት መነባብሮ ዝበልናያ ግን ዝብላዕ ሲኢኑ ክዳን የብሉ ጫማ የብሉ ኣብ ከቢድ ፀገም ኒት ህዝብን ሰራዊትን እዚ ኻብ ናይ ተከዛ ኣፍርዋ ተሰሊፉ ብፀሓይ ይነድድ ኣሎ ማለት እዩ يحزنك ናይ ህዝብ ትግራይ ዝረኽቦ ኣይ ህዝብ ትግራይ ትረኽቦ እዚ ኩሉ ፀጋታት እዚ ኩሉ ሃፍታታት በዓል ዳዊት በዓል ሃፍቲ ዳ ክንጭሞ የተገንዘቡ ክፍተሽ እኳ እዩ ዝግብኦ እንታይ ምንጭ ኣታዊታቶም በዓል መንጀሪኖ ኣሕዋቶም ኣብ ስልጣን ኣቐሚጦም እንታይ እዮም ዝገብርዎ በይነም ዋው حزن يا غايز وي ህዝብ ትግራይ ክጠሚ ዘይግብኦ ሕብረተሰብ እዚ ኩሉ ፀጋታት እዚ ኩሉ ማዕድናት እንዳሃለዎ ከሎ ህዝቢ ተረባሕ ይኮን ከምዚ ህዝቢ ኤርትራ ማዕድናቱ ዘይጥቀመሉ ትግራይ ወንደ ሴም ቲንግ ንርኢ ዘለና ማለት እዩ ብዝሕዝን መልክዑ ንሕራይ ንዓ ወዲ ድኻእቶ ናብ ክናት ንዓ ወዲ ገለና ከምዝእቶ ንዓ ገለ እንዳበሉ ከዓ ነቲ ህዝቢ እንታይ ይገብርዎ يحزنك በዓል ዝዕንጉለ ራፒስት ቆልዑ ዝዕምፅ ንሰራዊት ናይ ብልጽግና ውግእ ጀሚርና ካብ ድፋዕ ኣባሪርናዮም ይብል ኣሎ መን እኳ ከኣምኖ ኢሉ ግን ከምኡ ዝብል ቪድዮታት ዘርጊሑ ርአዮ ነው ሕጂ እንታይ እዩ ፕሮፓጋንዳ እንዲኸውን ዝኽእል ምትረ ውጥሪ ምትረ እዚያ ኣስተዒት ቆርቆሮ ይኣብስሩ أزين تاين سكاد لاديو
تغير الدنيا كده مسرو ها كيف بقى بس غازور كان انت ودي واي تطعم سكا زي اللي تريق هنا قدم ارى بسمع زعبي زخنه عرقاين ديا عزا تمشيكم كنت ايو زواقو كيكون انت ودي تمشيكم تجزاو تم جزاع مسل واي حجزي لما انتي تي رابيستو صو اندي ريو جي نبروباغاندا نبز تقوملو زلو كونو زخلو وناتنو سي صحيفو زلن حدا ريوخمو ابتين داشمو حدما سراوت ناي بلزغنا إلي صحيفو دلا كامني خافن زخون زلو حدما زلو ايوه زغم باللازم ما تعال مثلك أبي أمكن أتقرب ماذا جزي هدما خاب سراوي دقيقة زاسي تقرأين بالسجنان ويكا مسيتي بحسي تواقع على دي حجي كاوي يمشي وزي بعركم في ليها زيانة ليش كان مسمى فيها هم زي قالوا مسرح ما ليش كان أربعة عزميتين قلت أنا برديو أنت إنفلوتر anyway I don't know how يمشيو انتايو حدا تقرأ يبكونات يلا الحجي جن سقع كندي ولا كونات زي اللي هلا بروباغندا يقبروا ريو البروباغندا هالكي كم يزاروا قدا بزز أتم زخروا زلوا I don't know نزز بنتاح يزوم اليوم شعبي عندي شعبي ما ناكو قال خير مسلوكم تي كل زبها زلوا زقبر زلوا قلنا مال الحجي تايتا أميني انتايكا شعبي ولا حنت خالي يبلا شعبي عنتو بيابزي رأيكم سويني حنير أبلو سئلتات زترير لهم مقاصيد السئلتات حجز مسأنا زلوا قالينو شعبي بتقرأي زلوا أوريدي زتري ولا لهم مالتيو يا بنصارو خا ندادي هذا شيء بر بقى نيلي تروي بس يجي ترى لهم بتقرأي ندادي ب5 يشيطوا له مالتيو جي ندادي ونكا زي بالكا ماكينا دي نزخون خال عينت نجار شعبي اتخاسي نشعبي امين كاس انت عينت انت اشميو خغبر قعب صحنا افرم حوي ثانك يو براذر يا قعب صحنا براذر هجي يحزنك كان دي يحل الله خيد بايزوي ابجاسي حانتي حاول دي باي ايران بزدبت له قصري نزال عداقه خمي يخبر كم زلو يزر ايه كمالتي بحصيرو وازا مسكم ነገር كم زي عينت بتعمل متاش مش قبره اسبري فاني ابزي جنرال بقاله اب اسر بيت زغاطومو مزاربو يوم حان تخالي فيديون كم صالكم حصار مسموع قدم مانجا فؤاد ያው خسلطني يصنيها عم سلطاني زلخ حزون سلازي انا بوغني حقاو خوين انقاصاص يزدلي كمسترافيك بزحلفكم منقدنا تدفعخو وي زخونه زعم زعنا تاركنا تقاطعو خنبر زي كرس انا حقاو خوين انقاصاص يدلي حق مخوار خاني قومن اي جلن لعل حقونه يكون حد ساعات ميديا كونسامشن كتقوملو صريحه ميم بينكم زخونكو خم وخمزه شكركر عمل مقاله زلو خندي موتر زحازه سبس كندي مانجا فارخم زلومو تناتي غداي تارا غداي كم خان حليفو غداي بوليتيكا مخانو غداي زعم مخانو حدا مزراربن ناي يوتيوبرات بتقمن كخون تخكر سلازي ناره انت مخرج نا مانجا فار يا خبل لحد حقون ايكتكون انتو شوات انت تاخونك اخانت ذكروا لكم ابزريناكم ياناتي فيديو نو نعا تطوبل تبايلو تطوا مانجا فقاد يبلو موتور سايكل زويرو نحنت مكينا بتاع عبيد هاريموا دواك نزبل هاديمو خي اركيبمو ناي مصوعتا اندا بوليس ورقه هيبمو تخلخلا وحده تاتا نبل نصيغو مريهم حجي حفر كيبلهم وزاره كلسي تزبولوسي اب ميديا خم دوص زيرسو كاوزي علىك صرح جمنكس زخونه إليكال زخونه اكاد سوات يفصمي جرمل زبحال موقعت ولا صرف ولا منغلتع ولا جرمل ازي كاب تخكلኛ መንገድ ወጽኡ ዝተገብረ ስለ ዝኾነ ምስ መለስ ቀረባ ሰብ ነይሩ እዩ አረጋይ ትብል ነጥብላ ኣብ ቤተ መንግስቲ ነይሩ እዩ ትብል ነጥብናላ حتى ሳስለ ዝመፀትላ እያ ጎሬፋይን አረጋይን መለስን አባይን
بسخونه عينس من قد كترخوم ايتخيل بريزيدنت إسياس برقص ملسن أباين وقدفاين أرجعين بزخون اختار رخبة ما يتخيلن رأيوة عشنته زياسي TBS TV زبحالو سجراي كاب ملس أباي ناب قدفاي أرجع تبتارستي اختار رخبة ما يتخيلن تراخيبه ما يكون نزبل زلو you know سجراي سي أبزي أتهم وديقة بعد ملس بعد أباي زمر حواز نبرو بقى وهو واحد يكون زي أتهم اللي خا دقيسة تحضر زلا نزي أتهم جرا كوا بوليتيكات سرح زلا أي ترد أنت بهالون مسلني أنا حسب عقامي أي نمتى بزي ده قرب كان خالي عاد بتاول من تتري بزي ونقرب أسرزهم بزي تملسي لهم عقامي يسألوني يا ميلو نمر حتى مخاته سرقت ورقة توهيلهم سرقت برات توهيلهم دخومان توهيلهم زموت توهيلهم جزع توهيلهم زي تفحالي لأن بحراويان جنرالات توهيلهم زي أكل ناي بروباغندا أكل ناي مرحتك أواريد كاس الرخيص كاس عمك رشان ناي معناو استراتيجي زخط الوزلو ناي رأسنا ناي ربعته خيلو أجندا يو من قصير ترى الصغا تنقر خاطر الجفر خا جرمرة حز أجندا يكون أنا جن برتاو أصلا هذي إرترا كاوتم النقطن دقفتن أخورة زلوم سمن حدا يعني هود مس إيساس هورك متحز مس يمان جبر متحز مس فلقوس متحز يقولون زي استسرح إسرح خبر اللوو حجر زمت من جدي سيستم بالحد صنعت يجننت تنكار سلزخانة كعقب اللوو يلف سلام فتوات خاتلت بزرزر كبينا نذهب كان عدلون كم سجني دلني مجمع مرتبة تقعد مزنور توان فا عند حر حساكن والله تاج مخينو حرت ناي دم بمتحلاف ناي من قف غادي تي أتحاحزو يوتي حتى زل العنبر حق خوينو كله سب خاخورة دم بخوين سلزوطي كخبر اللواء أنا وين خبر يخسر حزن لنا معتيو سلازي أو زي حد سبعت أنا نتحقي كم زقام أوي لعلسة كم زخانكو ما نجح فعل كم زي ليني سوينا من أي بوليتيكا وحالك خطوكم زي الرئيسات وزحصل زخانو زي ساخر اللواء زي نتلني حارة نا إلكتريك موتر نا إثيوبيا مسمطة خم أول نفتقرأ مسمطة مجمرتا بزي مجنحيا زقنا حنيرا ورا جافات هو مكنياتو أرنقاري 10 عند بحلا أرنقاري 10 هيتا اللهم ده تجارب زي بزي مجنحيت ويكا بزي منجا فقادين زورا نيرن أي حكو ديتا حكو ديو تارجاوني يولن هو تارجاوني يولن كم سايكل صيدا كم سايكل ين دينامو انت واحدين ينزح السبع يخون بار عاوزي افتقراي مسمطا تحرقا نوسخ مسكده بسرو تشكركرت سلازخنا او تشكركرت ان كم زغبا لون زبد حقي موصو انا تقاومه يبلين انا نكم عينت اتحساسوا ايدلني جن نايو علن فولي مزوري خلوان نايو حساو لخالو حساوي ارغاي حساو لخالو ناي قدم ناي حجين قدفو جي اكسكيز ايتتا مغنيات جيغاي حساوي يبل خالو مجمريا خون خالي حجين كم زادلي لايسنس منجا فقاد كم زادلي فليتو من تيكيت يوم خا